صوت هيك مين سقى موسيقى اثنين معنا بسم الله الرحمن الرحيم هذا جو تسنع فور بين وقيم وانا كلين ان شاء الله توجو نوفمبر تساوين الخير تساوين هنا او باساج جو مي بيرمي جو كوني بون جيتي جون مي جو كوني بوكو دو كوني جو كوني سي ان مسيو بارح موسى عليه سي ان ستراتيج ان بيلي دو نوفمبر 54 Il a dirigé, il a fait ce que les gens n'ont pas pu faire. Et c'est parmi les gens qui ont décidé de lancer la guerre en 54, pour mener en 54, et dire que, quand les Sénégalais reviennent, le temps que vous êtes en train de vivre, de vivre un petit temps. Et après, parce que de 1830 jusqu'à 1954, c'est un bail. De 1954-1962, l'histoire retiendra que grâce aux hommes, comme lui, Hajj Darhamo, quand même ils ont pu créer des grandes casernes, ils ont coupé l'Algérie à 6-7, c'est pas à 30, c'est pas à 34, et grâce au découpage de la guerre qu'il fallait faire, ils ont réussi, et à sa tête, Darhamo, il a... C'est un monsieur, il a dirigé l'armée des hommes, il était à Tunis, il a pris une base, il a tenu l'armement, ça on le dit, il faut le redire, et alhamdoulilah, il a vu le drapeau, il est flambé dans toutes les cartes du monde, il mérite plus que ça, que Dieu garde ses enfants et toute sa famille. Et bonne fête. C'est l'une des seules langues qui a pu survivre oralement et que nous avons Donc à nous de continuer. خرف لون سمنون مرحبا يسون السقات انا رانس انا ما جاي كون انا صدق اثر احمر بين المدد سنوس مو شوي
تكون صحة. سر غصواضي مسا شادي نقول يسيس أنت ذاك. صباح الخير فلاون أزول. سليمان دهيلس دي لو كولونيل سي صادق سليمان أواضي ني بور ليبيري لالجيري بريديستيني بور لو كومبا. Il a consacré toute sa vie. Il a consacré toute sa vie en passant par le champ de bataille de la Seconde Guerre mondiale pour militer, pour se préparer au combat, pour la libération du peuple algérien. Rapidement, il participe à la campagne d'Italie, au débarquement durant la Seconde Guerre mondiale. Il adhère au PPA en 1946. Il est emprisonné en 1948. Il est libéré en 1950. Il est réfugié en Allemagne. D'Allemagne, il reste en contact avec la cellule PPA de, en Île-de-France, de Paris. Il arrive le 5, il apprend que le déclenchement s'est fait le 1er novembre 54. Il arrive le 5 novembre à Alger, Darbeda. Il rejoint le Durdura. Il rencontre les officiers, tels que le colonel Amirosh, le colonel Ouamran, Mohamed Saïd. Et ils vont combattre, ils vont militer pour arriver à l'indépendance du territoire. Du peuple algérien. Voilà, Slimane était prédestiné à combattre. C'est un baroudeur de la première heure, un combattant au nom du peuple algérien. Allah yarham fillah. Et gloire à tous les martyrs. Tam zwarut azul flawan. La Slimane won tkrab ou gad gidir zan ardagi on voyant ou gadir zan art mqvart. Assagin le 11 novembre 2022. نفغتنا التجميل كولونيل سي صادق سي سميس دايل سليمان سليمان واضين يبغي يافور بين ذي 5 نوفمبر 2011 دونك غاسوت ماشي لا دات نيجي سنارا اون بونسي بور لا ديسبونيبيليتي باين لان ديسبونيبل دونك نخمم بتي روتار بور لو روندر ان اوماج ثم زوارو تنويا غارت مقبرتين نسرسين جرب دو فلور ونغاي تورا على ستاتيو كينينوس سي كد نسرسين نوتر جرب دو فلور بور لو روندر ان اوماج سنار تجميل تم قران ثم زوارو تنشكر ياك شكر بو كاد يقدشن يكد سيوضن ايا كين سكر بوكاد يوزيان يخدمان كاد يخدم ديال سواسكي المومويا كان كي سيت اون فيارتي ياك لي جون يدبران يخدمان يواضيا تدرت يواضيا يدير ان اوماج بور ان سي كرون اوم سي صدق دار كازا مقران ماشي مقار سي سميس مقار سوين يخدم مقار كلشي دونك ليستوار ناس مزروي ناس مقار معنا كان عندنا كان يونيونات يوم باوي كان كاتي تخدم غدكس وقاد يغدي يغدي خدم من كان اذا من انسان في كان ثار واحد انسان في كان يعتاب انسان كي غد حرنا الساقين الجزائر كيكين تيدير يا هذا مي كذاك دونك هذا سنين اثنى رحم ربي هذا سنين ربي كان سند الجنة وهذا رحم ربي وشهداء وتحيه للجزائر وعطوكم الصحه. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إلى نوسف يوم تدنا بشهادة لكن مد الوجبة يسلم الجزائر هنا عزيز إم جهاد الموسم بلي وقت سيدي حران رزقنا الله الرحمن سكرينا دين سلم إني كان صليت في نبي الطهار أنت باب نشفيعا أقصيت الموت زيادة وارش حليب الإنسان يجب غيو زي في العمل أبو لدو سام يا رب إن شاء الله سانا دو لا إله إلا الله محمد رسول الله الفاتحة الحج سيما كل نسي صدق شهدا جمال أفلسني يا أفو ربي أفلسني اسمها ربي أفلسني هذا ربي أني السور بها ديال الخير أني السور بها ديال النور أني جاء ربي نثر حضر الرحمن أني جاء بقى المحب سلمة أني جاء يا بجد العليين من جد الفرد أسنوزنا ربي الحسنة أسني مهور بسيار ربي خلفها ربي مكين صغيرة الخير أسنوزنا ربي كسنا وقفنا لا الحمد لله سنة أفنا آمين الحمد لله يا ربي أمين كل سيار في الجملة أيا ربي نزور النور أيا ربي الحسنة أيا ربي الخريس ولو كسي خامننا
يا ربي ولد يسلم من بادي وغالي مغفور يا ربي المؤمنين يا ربي رضيان يا ربي خليا بليا في الخير يا كرامه يا ربي السلام يا ربي الشباب انت ونعيش بحبنا ان شاء الله امين امين الحمد لله يا ربي امين وسكواس ان شاء الله غادي يبدل يا ربي الاسواس الخير غادي قبل ربي سي سكواس الوافي سي سكواس الغني سي سكواس يكمل سي سكواس الساتين سي سكواس الشباب سي سكواس يربحون يا بلادي وني هنا يا بلادي الفايده هذا سنا ربي الرحمن غادي نفضى بلادي نقول لك سبب في مولانا ان شاء الله امين الحمد لله يا ربي امين راسك الجميله هذه سينا ربي خوانا هذه في كابري وساثير هذه في كابري المؤمنين هذه نفر بالشيطان هيرنا هيا بمكان هيرنا هيا ربي المساق هيا كل ماثون ودي بقنا بالحق يبطل ربي الباطل امين الحمد لله يا ربي العالمين خاتمه هذا اختي اختم ربي دين سلمون لا اله الا الله محمد رسول الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام يا حبيب الله الصلاة والسلام عليك يا خلق الله ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على قوم الكافرين ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم وزيركم إن شاء الله.